ہݨ حضور ٻیٹھے فرمیندن، میݙے غلامو، جݙاں 27 رجب دی رات ہئی، غمگین سوہݨے محمد دی ذات ہئی، عشاء پڑھیم ہنجھوں دی برسات ہئی۔ غلام عرض کیتی ہے، کریما، کیا دی مونجھ آ ڳئی ہے اتنی؟ سئیں کیوں اتنی مونجھ ہے تہاکوں؟ فرمائے نے، میݙے غلامو، نہ مونجھ ہے میکوں اپݨی جان دی، نہ مونجھ ہے اپݨے خاندان دی، مونجھ ہے تاں ہک امت دے مجرمان۔ یا رسول اللہ، میݙا کریما، جرم امت کماوے، گناہ امت کر تے آوے، سوہݨا محمد کیوں نیر وہاوے؟ فرمائنے، میݙے غلامو، میݙا شان جے پچھدو، کانٹا چبھے کسی کو تو روتے ہیں ہم امیر، سارے جہاں کا درد ہمارے جگر میں ہے۔ فرمائنے، میݙے غلامو، سارا جہان جیڑھا اے جسم روح میں محمد دی ذات ہے۔ او جیڑھے ویلے جسم کوں تکلیف تھیندی ہے، جے قدم وچ تکلیف ہے، ول وی روح ݙکھدے، سر وچ تکلیف ہے، ول وی روح ݙکھدے۔ فرمائنے، میݙے غلامو، میݙا امتی بھاویں کوئی مشرق وچ ہووے، بھاویں مغرب وچ ہووے، جݙاں میݙا عاشق کوئی ݙکھا تھی، نیر وہا ٻہندے، عرب دا ماہی وی ݙکھا تھی تے نیر ہنجوں آلے دریا وہا ٻہندے۔ او مسلمانو، اتنی شان والا محبوب۔ فرمائنے، جݙاں کوئی عاشق مشرق مغرب وچ کوک کریندے، روح میں محمد دا ݙکھا تھی ویندے۔ فرمائنے، امت دے غم میکوں اتنی روایا، عشاء ڈھل ڳئی، ہنجوں دا دریا سکݨ چ نہ آیا۔ فرمائنے، عشاء دے بعد رو تے میں رب کوں عرض سݨایا، آکھے میݙا ربا، آپے کوئی کم تیݙا محبوب کریندا کائنی، جے تاݨی آرڈر عرشیں والا رب ݙیندا کائنی۔ میݙا ربا، اڄ ہیں مونجھ کوں ونڄاوݨے، کہیں مونجھے کوں ونڄ بھاکل پاوݨے، پر جتھ تئیں فرماوݨے، اڄ میں ہوندا ویڑھا ونڄ وساوݨے۔ مسلمانو، سرکار جو ٻیٹھے پچھدن، اللہ سئیاں، جتھاں توں آکھیں میں ہوں عاشق دا ویڑھا وساواں، ہن کوئی ایجھے عاشق جیڑھے حضور کیتے سکدے ہوون؟ ہن کہ ݙو چار یا پنج ست؟ فرمائنے، کائنا کائنا، ݙو چار نہ، پنج ست نہ، میݙا پیر بابا گنج شکر فرید رحمت اللہ علیہ آپ فرمیندن، میاں پنج ست نہیں، پنج 10 وی کائنی، 50 100 وی کائنی۔ فرمائنے، کوٹھے تے چڑھ ݙیکھ فریدا، گھر گھر ٻلدی اڳ، میں سمجھم ہک میں لٹی، اتھاں لٹیا سارا جڳ۔